ассалому алайкум бинандаҳои азиз. барномаи иттилооти нигоҳи диёр аст бо шарҳи муҳимтарин хабару рӯйдодҳои рӯз манзури шумо мегардад. бо шумо ҳастам Рустамбек Аҳмадов. дар оғоз таваҷҷӯҳ кунед ба сархати хабарҳо. Президенти ҷумҳурии Тоҷикистон дар ҷашни 75-солагии ғалаба дар шаҳри Москва иштирок хоҳанд кард. дар Тоҷикистон 83 ҳолати нави сироятёбӣ аз COVID-19 ошкор гардид. соди ҷумҳуриявӣ имтиҳонҳо доир намешаванд. маросими савгандёдкунии навдавашавандагон дар қисми низомии кумитаи ҳолатҳои фавқулодда ва мудофиаи гражданӣ дастури шаҳрдори Хуҷанд бинобар кам шудани шиддати бемории коронавирус тамоми корхонаҳои шаҳр бо риояи қоидаҳои беҳдоштӣ ба фаъолияти пурсамар гузаранд. 180 нафар шаҳрвандони Тоҷикистон аз Дубай ба Душанбе оварда шуданд. корҳои безараргардонӣ дар як қатор мавзеъҳои шаҳри Хуҷанд. COVID-19 шумораи гирифторони коронавирус дар ҷаҳон беш аз 6,3 миллион нафар гардид. Президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар чорабинии тантанавӣ бахшида ба 75-солагии ғалаба дар ҷанги бузурги ватанӣ ки 24 июн дар шаҳри Москва баргузор мегардад иштирок хоҳанд кард. дар ин бора ба агентии миллии иттилоотии Тоҷикистон ховар аз раёсати иттилоотии вазорати корҳои хориҷии Тоҷикистон иттилоъ доданд. дар бораи иштироки президенти Тоҷикистон дар маросими тантанавӣ бахшида ба 75-солагии ғалаба дар ҷанги бузурги ватанӣ ки 24 июн дар шаҳри Москва баргузор мегардад тавассути шабакаҳои дипломатии Россия расман иттилоъ дода шудааст. омадааст дар гузориши раёсат. президентҳои Қазоқистон Қосим Жомарт Тоқаев, Қирғизистон Сооронбой Жээнбеков, Молдова Игор Додон, Сербия Александр Вучич низ ширкати хешро дар парад тасдиқ намуданд. طبق اطلاع روزنامه کامرساند احتمال دارد که پرزیدنت ازبکستان شوکت میرزیوف نیز در پراد اشتراک نماید. او به این هم ماه ایون نیتی به روسیه سفر کردن را داشت. آمده است در اطلاعیه. تا ساعت 18 یکم ایون در جمهوری تاجیکستان 4013 نفر با تشخیص سرایت کرونا ویروس نوی کووید-19 آشکار گردیده. از این بیماری تا کنون در مملکت 2089 نفر شفا یافتند. تو سنه ذکر گردیده در مملکت از این بیماری 47 نفر فوت دیدند. خبر میدهد اگنتی ملی اطلاعاتی تاجیکستان خاور با استناد به مرکزی مطبوعاتی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی مملکت طبق اطلاع منبع شبانه روز گذشته 83 حالت نوی سرایتیابی آشکار گردیده یگان حالت فوت به قید گرفته نشده است. یکم ایون سال روان در مملکت 1814 نفر زیر نظارت طبیبان قرار داشته. در یک شبانه روز آخر 201 نفر پس از شفا یافتن به خانه‌هایشان رخصت داده شدند. مورد باز ذکر است که حکومت جمهوری تاجیکستان و وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی عین زمان جهت پیشگیری و تهاوت کرونا ویروس نوی کووید-19 تمام تدبیر و چاره‌های ضروری را عملی نموده ایستادند. طبق معلومات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان عین حال در 85 بیمارخانه جمهوری زیاد از 7500 طبیب و 25000 کارمند میانه طب سفربر شدند. ستاد جمهوریوی اوید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیوی و پیشگیری از انتقال و پنه‌شوی سرایت کرونا ویروس در جمهوری تاجیکستان با مقصد حفظ سالمی جامعه و بی‌خطری اهالی و پیشگیری از پنه‌شوی سرایت کرونا ویروس کووید-19 در جمهوری تاجیکستان قرار قبول نمود که طبق آن اتستاسیای ختمی خوانندگان صنف‌های 9 و 11 مؤسسه تحصیلات عمومی نوابسته از شکل تشکیلی و حقوقی به اشتراک خوانندگان برگزار کرده شده. بهای اتستاسیای ختم برای ختم کنندگان مؤسسه تحصیلات عمومی جمهوری در صنف‌های 9 و 11 نوابسته از شکل تشکیلی حقوقی در اساس همین قرار وزارت معارف و علم جمهوری تاجیکستان وظیفه دار کرده شده است که روند جنبش اتستاسیای ختم را برای ختم کنندگان مؤسسه تحصیلات عمومی نوابسته از شکل تشکیلی حقوقی زیر نظارت قرار داده با مقصد تأمین شفافیت اتستاسیای در نزد وزارت ریاست شعبه‌های معارف ولایت شهر و ناحیه‌ها و مؤسسات تحصیلات عمومی کمیسیون اپلیاسیونی تأسیس دهد. موافق ترتیب اتستاسیای اعلی به خوانندگان مؤسسات تحصیلات عمومی اساسی طبق ترتیب دادن اتستاسیای اعلی تحصیلات عمومی اساسی به خوانندگان مؤسسات تحصیلات عمومی داده می‌شود. آزمون اتستاسیای اعلی یونیورسالی با مدل طلا و نقره اتستاسیای اعلی رویوی با مدل طلا و نقره طبق ترتیب به اتستاسیای اعلی یونیورسالی با مدل طلا و نقره اتستاسیای اعلی رویوی با مدل طلا و نقره مکافات دادن ختم کنندگان مؤسسه تحصیلات عمومی جمهوری تاجیکستان پس از جنبست اتستاسیای ختم طبق مقررات برگزار کرده شود.
پس از درآوردن پرچم جنگی و صدا دادن سرود ملی در قسم حربی کمیته حالات فوق‌العاده و مدافع گرجدنی نزد حکومت جمهوری تاجیکستان در ولایت سوگد مراسم تنتنوی سوگند یادکنی نواسکران دایر شد. سربازان جوان در معرکه دعوت بهاری به خدمت حربی حاضر شده بودند. در مراسم سوگند یادکنی قسم حربی کمیته حالات فوق‌العاده در قلمرو شهر گلستان ولایت سوگد مسئولین ریاست کمیته حالات فوق‌العاده و مدافع گرجدنی در ولایت سوگد نیز شرکت ورزیدند. اگر من این قسمی تنواری خود را شکنم بگذار به جزای سخت قانون و نفرت خلق گرفتار شوم. با گفته جوانان خدمت در صف قواهای مسلح قرض هر یک نفر فرد خودآگاه و وطن دوست می باشد. نسل جوان با ادای خدمت حربی قرض فرزندی خود را در نزد مادر وطن ادا می کنند. نودعوت شوندگان بیان داشتند که جوانان سنی دعوت را ضرور است که در حمایت مرز و بوم وطن خویش سهم گذار باشند. امروز ما در قسم حربی خودمان سوگند حربی را قبول کردیم و به قواهای مسلح جمهوری تاجیکستان همچون سرباز داخل شدیم. کوشش میکنیم که همه سربازان در قسم حربی قوای مسلح جمهوری تاجیکستان خدمت حربی را با سری بلند پیش برده آن را با همه جسوریت و جوانمردی ادا نموده به پیش پدر و مادر خودمان برگردیم. سرداری ریاست کمیته حالات فوق‌العاده و مدافع گرجدنی در ولایت سوگد ضمن سخنرانی خود حاضرین را از نام رهبری کمیته حالات فوق‌العاده و مدافع گرجدنی و مقامات اجرایی حکومت دولتی ولایت سوگد تبریک گفت. امیدواریم که جوانان تاجیکستان یکی از وطنداران واقعی بوده با احساس گرمی وطن دوستی و وطن پرستی، خودآگاهی و خودشناسی ملی، افتخار از دولت و دولتداری خلق سربلند و تمدنساز خود قوای و مهارتشان را برای حفظ آبادی وطن خویش دریغ نمی‌دارند. امروز برای عسکرانی که سوگند حربی را قبول می‌نمایند روزی فراموش نشونده میباشد، چون که پس از قبول نمودن سوگند حربی آنها یک عضو کامل حقوق قواهای مسلح و ارتش ملی می‌گردند. پس از انجام مراسم سوگند یادکنی برای نواسکران دسترخوان عیدانه آراسته شد. شهرداری خوجند دستور داده است که بنابر کم شدن شدت بیماری کرونا ویروس تمام کارخانه‌های شهر با رعایت قاعده‌های بهداشتی به فعالیت پرثمر گذارند. آغاز فعالیت دیگر نقطه‌های سودا از جمله مغازه‌ها به استثنای بازار و آشخانه و طربخانه‌ها موافق مقصد دانسته شده است. در مجلسگاه مقامات اجرایی حاکم دولتی شهر خوجند با اشتراک معاون اول، معاونان رئیس شهر خوجند، رهبر دستگاه رئیس شهر، مدیران شعبه ها، رهبران ساختارهای شهرداری مشورت وسیع کاری برگزار شد. رئیس شهر خوجند معروف محمدزاده جلسه را افتتاح نموده تاکید داشت که در قلمرو شهر بهر سزاوار استقبال نمودن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در اساس دستور سپارش‌های اساسگاه صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامی رحمان و نقشه تصدیق گردیده سلسله کارهای آبادانی و سازندگی با مرام ادامه دارد. سپس معروف محمدزاده دایر به وضع اجرای بودجه دولتی و محلی از مسئولین دخلدار پرسش به عمل آورد. جهت حل مشکلاتی به میان آمده دستور و سپارش‌ها داد. تاکید گردید که بنابر دامن پهن نمودن بیماری کرونا ویروس و از فعالیت بازماندن سوبیکت‌های اندوسپور به خصوص کارخانه‌های صنعتی در این جاده مشکلات موقتی را روی کار آورده است. شهردار دستور داد که بنابر کم شدن شدت بیماری کرونا ویروس تمام کارخانه‌های شهر با رعایت قاعده‌های بهداشتی و فعالیت پرثمر گذرند. نقابش مچه‌ای که گفته بودم نقلاتی خدمتی برای آوردن بردن مسافه 1.5-2 متر رعایت کردن اون همه حالتایی که دستور بهایی که من وزارت تندرستی داده است تامین میکنن کارگراشون کار برده کار میکنن یگان کارخانه بیکار نیست همه کارخانه‌های شهر باید کار کنن. آغاز فعالیت دیگر نقطه‌های سودا از جمله مغازه‌ها به استثنای بازار و آشخانه و طربخانه موافق مقصد دانسته شد. بغیر از بازارهای فروشی لباسواره و آشخانه رستوران و طربخانه‌ها دیگرش فعالیت نرمد. فعالیت سر کند فقط احتیاط کند و محافظتی پیشگیریش بکند تامین کند. تاکید شد که از فعالیت منظم بخش اقتصادی تامین معاش کارمندان صاحب بودجه و نفقه‌گیران وابستگی زیاد دارد.
همزمان بدون آن به وسعت بخشی کارهای سازندگی و بنیادکاری، آبادانی و کبدگذارکنی، تعمیر و ترمیم بناهای معموری و استقامتی، تراوت بخشی کوچه و خیابانها، گلگشت و باغ‌های فرهنگی و موضع استراحتی کاری انجام داده نمی‌شود. رئیس شهر خوجند معروف محمدزاده در جریان مجلس جهت استقبال سزاوار جشن وحدت ملی و افتتاح یکچند انشاءات به مناسبت این جشن عمومی ملی مسئولین دخلدار را دستور سپارش‌ها داد. در پرتو دستور پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمانی 180 نفر شهروندان مملکت از دبی و دوشنبه برگردانده شدند. تبلیغ ملی اطلاعاتی تاجیکستان خبر با استناد به وزارت کارهای خارجی جمهوری تاجیکستان خبر می‌دهد 31 مای با پرواز مخصوص شرکت هواپیمایی فلای دبی شهروندان باقی مانده تاجیکستان که بنا به قطع گردیدن پروازهای بین‌المللی در امارات متحده عربی درمانده بودند به وطن برگردانده شدند. با سفر برنامه‌های ساختارهای دخلدار در موضع‌های مختلف شهر خوجند منتظم کارهای بی‌ضررگردانی صورت می‌گیرد. این روند بیشتر در جای‌های جمعیتی، بناهای استقامتی، راه‌های نقلاتگر و دیگر موضع‌ها شبانه گذرانده می‌شود. دولت و حکومت جمهوری تاجیکستان از روز پیدا و پنجشنبه بیماری سیرویتی کرونا نوی کووید 12 تمام تدبیر و چاره‌های ضروری را عملی نموده است. همراهی از جانب ستادهای جمهوری و محلی باید به پرزور نمودن چاره‌های ضد اپیدمیکی برای پیشگیری انتقال و پیدایش سیرویتی نوی کرونا کووید 19 در جمهوری تاجیکستان تدبیرهای مشخص اندیشیده می‌شود و تمام فعالیت طبیبان جهت پورا از بین بردن این بیماری روانه کرده شده است. یکی از تدبیرهای جلوگیری از این بیماری مرکه‌های پاککاری میباشد که بیش از یک ماه این جانب در قلمرو شهر خوجند متشکلانه ادامه دارد. این تدبیر از جانب ساختارهای مربوطه مقامات اجرایی حکومت دولتی شهر از جمله خدمات آتش‌نشانی، شعبه ریاستی کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجنی، مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی، بازرسی دولتی اتومبیلی و غیرها با مقصد پیشگیری از بیماری سیرویتی و تامین سالمی شهروندان راه‌اندازی گردیده نخست آن در جایهای جمعشوی آدمان، کوچه و خیابان، تنگ‌کوچه‌ها، موضع‌های فراغتی، ایستگاه‌های نقلیاتی و غیرها گذرانده شدند. باید قید نمود که هرچند تمایلی پسشوی این بیماری در شهر خوجند و اطراف آن به مشاهده رسد هم ما نباید از این خوشحالی و قاعده‌های بهداشتی را رعایت نکنیم. برعکس کارشناسان اوج دوباره این بیماری را از احتمال دور نمی‌دانند. در این لحظه‌های حساس از تمام ساکنان و مهمانان شهر دعوت به عمل آورده می‌شود که جهت پیشگیری سیرویتی مذکور پیش از همه قاعده‌های بهداشتی شخصی را قطعاً رعایت نمایند، در جایهای جمعیتی بدون نقاب نگردند، در عرفیت بیهوده نگفتند که طبیبی هر شخص خودی اوست. در سراسر جهان شماره گرفتاران نمودی نوی کرونا ویروس کووید 19 بیش از 6.3 میلیون نفر گردید. خبر می‌دهد اگنتی ملی اطلاعاتی تاجیکستان خبر با استناد به معلومات سازمان عمومی جهانی تندرستی تا صبح 2 میلیون در سراسر جهان 6 میلیون و 366,197 حالت سیرویتی از کرونا ویروس ثبت شده است. تعداد موردهای فوت از کووید 19 377,437 نفر و شمار شفایافتگان 2,903,605 نفر می باشد. اکثر حالت‌های سیرویتی در ایالات متحده آمریکا به قید گرفته شدند. از این تعداد در ایالات متحده 106,925 نفر وفات کردند و 615,416 نفر شفا یافتند. با قطار کشورهایی که شماره گرفتاران این سیرویت بیش از 20,000 نفر است: برزیل، روسیه، ایتالیا، بریتانیای کبیر، هندوستان، فرانسه، گرمانیا، پیرو، ترکیه، ایران، چیلی، مکزیک، کانادا، عربستان سعودی و غیره داخل می شوند. یادآور می‌شویم که پاندمی آخرین ماه دکبر سال 2019 در شهر ووهان مضافات هوبی چین با آشکار گردیدن اولین حالت‌های التهاب شوشی پیدایشش نامعلوم آغاز یافت. 31 دکبر سال 2019 مقامات چین درباره این بیماری سازمان عمومی جهانی تندرستی را آگاه کرد. 30 ژانویه سازمان عمومی جهانی تندرستی خروجی کرونا ویروس نو را همچون یک حالت فوق‌العاده تندرستی جامعه بین‌المللی اعتراف نمود. 11 فوریه سال 2020 این مریضی بیماری نوی کرونا ویروس کووید 19 نامیده شد. سنه 11 مارس سال جاری باشد سازمان عمومی جهانی تندرستی اعلام کرد که این بیماری پاندمی گردید.
بینندگان عزیز با معلومات آب و هوا برای شبانه روز آینده آشنا گردید. агентии обсанҷии кумитаи ҳифзи муҳити зисти назди ҳукумати ҷумҳурии тоҷикистон иттилоъ медиҳад ки санаи 3 июн дар шаҳри хуҷанд ҳавои тағйирёбандаи бебориш дар назар буда эҳтимол раъду барқ ба амал меояд. шамол аз самти шарқ бо суръати 3-8 дар баъзи ҳолатҳо боши дандокӣ то 13-18 метр дар ҳар як сония мевазад. ҳарорати ҳавои шабона 20-22 ва рӯзона 35-37 дараҷа гарм мешавад. дар вилояти Сугд ҳавои камабр пешгӯӣ мешавад. дар баъзе ноҳияҳо тағйирёбанда, дар водиҳо бебориш, дар ноҳияи алоҳидаи кӯҳӣ борони кӯтоҳмуддат борида раъду барқ ба амал меояд. шамол аз самти шарқ бо суръати 3-8 дар ноҳияи алоҳида боши дандокӣ то 15-20 метр дар ҳар як сония мевазад. ҳарорати ҳаво дар водиҳо шабона 19-24 ва рӯзона 34-39 дараҷа. дар ноҳияи кӯҳӣ шабона 6-11 ва рӯзона 21-26 дараҷа гарм мешавад. дар шаҳри душанбе ҳавои тағйирёбанда бо эҳтимоли боришоти нисбатан суси марҳилавӣ дар назар буда раъду барқ ба амал меояд. шамол аз самти шарқ бо суръати 3-8 метр дар ҳар як сония мевазад. ҳарорати ҳавои шабона 15-17 ва рӯзона 32-34 дараҷа гарм мешавад. бинандаҳои азиз, ин буд шарҳи муҳимтарин хабаргузоришҳое ки то ин соат аз ҷониби кормандони шӯъбаи иттилоотии телевизиони диёр баҳратон омодаи пахш гардид. то нашрҳои навбатӣ тан сеҳату хонобод бошед.